ٽڪڙي تي ڪعبة الله تعمير فرمايو. سڀ کان اول تعمير ڪعبة الله جي فرشتن ڪئي. طوفان نوح کان بعد ڪعبة الله طوفان جي زد جي ڪري منهدم ٿي ويو. انهي کان بعد تعمير ڪعبه جو ڪم الله تبارڪ و تعالي آقاء نامدار صلّي الله عليه وسلّم جن جي ذات اقدس جي جد امجد ابراهيم ۽ اسماعيل عليهم الصلوة والسلام کان ورتو. قربان وڃان اهو ڇا ماحول هوندو، ڇا انداز هوندو ڪه مستري جا فرائض ابراهيم عليه الصلوة والسلام ٿو ادا ڪري. مزدور جا فرائض اسماعيل ذبيح الله ٿو ادا.